أوشتن أبدأ كونكم نزم ديات كاتل زلهم زوج زيابير بسون قيتانا مرحنتنا يسوع كريستوس رحنا عيلاتكم رحنا حاضراتكم رحنا غنيهاتكم أمين أو جزينا وسخة بترجع مقالهم سمع بزي مديا سبسبنا زلوا قيتا سراويت زيابير أملاخنا سمون استمسجنا يخون يوم خمس فلات إذا تمرتي أبرأي وهنس ملغتي بفلاي أمعرف كلتنا أمعرف سلستان زركوا ملغتات مسارات جرنا أن محل فزلنات خاطت لي تمرتيو سلازي كم زفلات أو زحلفة جزية معرف سلسته ناف سرديس بيت كريستيان وستتصحف ملغتي كاو قصر حدا اسكاب كلته رينا نيرنا لما أنت دمو خمنا إجزابير قدس فقاد كاو قدر سالست جميرو سكعتي مودعات هذا كان رئينا إجزابير عملا خمس كلاتنا يخون مو يو أوزا حلفة خمس رأينا يو بحفشة زن أبيت كريستيانات زياتن بتغلى الله بيت كريستيان كاوستا مسرتة اللو جميرو سكع مساعة كريستوس نتهلو بيت كريستيان زوج كلام مخانن بترجع جامس قلتنا يونا جريو سلزي بتاريخ أنصار نعملنا يسار ديس بيت كريستيان أبين وكفل زمن نزل لا بيت كريستيان كم توكل كافتي زتوهابة مرتن حسابن مسارات غيرنا جيم جيمنا كاب حدنا أو زمن يعني كاتات زلنا حدنا سمعت جميرنا بحافشة كم بيت كريستيان أو عالم زلا بيت كريستيان تكون نحنا أمن نبرر المدري زلا بيت كريستيان بزي نزن أبيات كريستيانات زياتن زتوهابة ناي تأنكر راجون دكام ماجوني كم أون نتي دكام ماجوني نمستقال زتجبرة متصوعتها ناي نسها متصوعتها نتنسها تقبلوا زستخاخلز وهبش اللمات نتي ناي نسها متصوعتها سمعوا شلل زبلن حشش زبلن زي تقبلن دمو أو قدميو زصبيه زلو فردي انتاي كم زخونه بزغلص مالكو سلاز غربا بزن مغنغم زياتن غيرنا حزي ناي سرديت بيت كريستيان نا عين هيوتي نخالوتون بحفشان بيت كريستيان خمايو زصلونان بخمي ملكعنا بز مغمغم زي هيوتنا نرخوا زلنان ان نبرا زلنان زبل ነገር كنوسديو تي بوانነት تي تمرتون زقرب زلمو ناي سرديس بيت كريستيان كمتي ابز حلف زولنايو غانا قويتانا مدحنيتنا يسوع كريستوس نتي اب سرديس بيت كريستيان زنبره ابيسكوبوس وي مرح بيت كريستيان نبعلو خغلصلو خلو شوعت منافستا املاخن شوعت خواخفتن زلو خمس خونه إنا جلسنا ينيرنا زيهم دمو تم شوعت منافستا املاخ زولنايم دمو منفس أملاك حدا أيو منفس قدسي أكلاو منفس قدسيو جن بملء النات كجلس كله منفس قدسيو سلازي قويتنا مرحنتنا يسوع كريستوس نزي أبصر ديس نبرة مرحبية كريستيان كجلس الله خلو بملء بناء منفس قدس ملء حيلي كمتي إساياس عصرت حدا ونزت جلسه شو عت وهو تتعط منفس قدس الله حدا منفس جن وهو تتعط استفعل عليه سلازوخان بشو عت وهو تتعط تجلس الله أب إساياس معرف عصرت حدا كسر خلتن كريه خلنا مالتي سلازي قويتنا مرحيتنا يسوع كريستوس بفصوم ملء النات منفس قدسيو تجلس له مالتي بخلاء درجة دمو تمشوا عت خواخب تزتوهالو نزنا يسرديس إبيسكوبوس ونحاويسو شو عتي مرحت بيت كريستيان ويم دمو إبيسكوبوسات تكونوا قدم لنا بزجلسنا يو أبي ما نيدو شو عتي حزوا منار إنا نرنا حز دمو شو عتي خواخبتي زلوا بزبلي تجلسوا مالتي سلازي إذا مشوا عت خواخبت زياتهم خواني يكون زجبروه أم محدرة خوينا مزجبروه أم مرحنة بيت كريستيان خوينا مزجبروه نهزبي كواسي يخلوا قاسس خوينا مزجبروه نجار كله أو كوزصرن أب إيدن قويتنا مرحنتنا يسوع كريستوس كم زخانو إيو خوينو تجلس له مالتي كأو توجسي إمبار أنا جبر خافلتو إياه لزواله سلزي زخاني يكون نحنا كنجور نجار ياو أو كلمة قويتنا مرحنتنا يسوع كريستوس جلس مخانو إنا رينا نيرنا
ስለዚህ ክግምገም ከሎ ተግባሩ ስም ጥራሕ ዘለዎ እምበር ብግብሩ ሞት ምዃኑ እዩ ስመለካ ግን ብዓይነ ክርስቶስ ክግምገም ከሎ ግን ህያው ተባሂልካ ኢኻ ትጽዋዕ ግና ምውት ኢኻ ኢሉ ያው ኣብ ዝሓለፈ ብዝርዝር መንፈሳዊ ሞት እንታይ እዩ ብኸመይ መልክዕና መንፈሳዊ ሞት ንርድኦ ንሕና ህያዋን ዲና ወይስ ሙታን ኢና ነይና ዝብል ብዘርደና መልክዕና ኣብ ዝሓለፈ ገሊፅና ነርናና ሎማዓንቲ ደሞ ነቲ ቀፂሉ ዘሎ ሓሳብ ክርኢና ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ኣምላኽ ሕዚ እውን ብዋናነት እቲ ዓላማ ናይዞም ኩለን ኣብያተ ክርስቲያናት እስካብ ሕዚ ኣብ ዝረኣይናዮ እንድሕር ብደንቢ ተዓዚብናዮ ኮይና ኣንፈትና ክነስተኻኽል መንፈሳዊ ህይወትና ክነስተኻኽል ናብ እግዚአብሔር ክንምለስ እዩ እቲ ዋና ዓላማ ኣብ ኩለን ንሪኦ ማለት እዩ እንተዘይኮይኑ ደሞ ያው ሕዚ እውን ነፃ ፈቓድና ሕልው ስለ ዝኾነ ብምርጫና ኣብ ንደልዮ ነገር ናይ ምንባር እውን መሰል ከም ዘለና እዩ ነቶም ናይ ንስሓ መፀዋዕታ ዝተቐበሉ ሽልማት ነቶም ናይ ንስሓ መፀዋዕታ ዘይተቐበሉ ደሞ ፍርዲ እናበለ ዝገልጸልና ዘሎ ማለት እዩ ስለዚ ናብ ቁፅሪ 3 ክንከይድ ከለና ከም ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ከምዚ ኢሉ እዩ ዝጅመር ኣብ ዝሓለፈ እውን ተጀመረ ኣቢልና ነርና ደጊም ከመይ ከም ዝተቐበልካን ከመይ ከም ዝሰማዕካን ዘክር ኢሉ እዩ ዝጅመር ያው እዚ ሓሳብ እዚ እንታይ እዩ ዘርድአና ንሕና ካብ እግዚአብሔር መጀመርያም ክንፍጠር ከለና ዳሕራይ እውን ዳግም ክንፍጠር ከለና ወይም ደሞ ዳግም ክንውለድ ከለና ብኸመይ መልክዕና ተወሊድና ብኸመይ መልክዕና ፀጋ እግዚአብሔር ተቐቢልና እግዚአብሔር ኣምላኽ ንኣናን ንምድሓን እንታይ ዓይነት መስዋዕትነት እዩ ከፊሉ ዝብል በኣግባቡ እንድሕር ዘይተረዲእናዮ እና እንድሕር ዘይፈሊጥናዮ በምንም ተኣምር ነቲ ናይ ነገረ ድሕነትና ነቲ ናይ መንፈሳዊ ህይወትና ትኩረት ኣይንገብርን ኣቃልቦ እውን ይህልወናን ናፍቆትና ሃረርታ እውን ይህልወናን ስለዚ ናይ መጀመርያ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ነቲ መማሓደር ቤተ ክርስቲያንን ነቲ ነቶም ንሱ ዘመሓድሮም ህዝበ ክርስቲያንን ብጠቕላላ ክፅሕፍ ከሎ ሎማዓንቲ ደሞ ንኣይንኣኹምን ክነግረና ከሎ መጀመርያ ክንሓስቦ ዝግብአና ደጊም ከመይ ከም ዝተቐበልካን ከመይ ከም ዝሰማዕካን ዘክር ኢሉ እዩ ዘዘኻኽረና ማለት እዩ እግዚአብሔር ኣምላኽ ንኣና ንምድሓን ዘይከፈሎ መስዋዕትነት የለን ኩሉ ዘለዎ ነገር እግዚአብሔር ኣቦ ሂቡ እዩ ንኣብነት ብመጀመርያ እቲ ሓደን ኣዝዩ ዝፈትዎን ወዱ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ንኣና ድሕነት ክብል ናብ ዓለም ልኢኽዎ እዩ ከምቲ ኣብ ዮሃንስ ወንጌል ምዕራፍ 3 ቁፅሪ 16 ነንቦ እግዚአብሔር ኣምላኽ ንዓለም ስለ ዘፈተዎ እቲ ሓደ ወዱ ሃቦ እዩ ዝብል ስለዚ መጀመርያ እቲ የማናይ ኢዱ ዝተባሃለ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ንደቂ ሰባት ድሕነት ክብል ተዋሂቡና እዩ ማለት እዩ ስለዚ እዚ እዩ ተቐቢሉ እቲ መራሒ ቤተ ክርስቲያን እውን ስለዚ ጉዳይ እዚ እዩ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ኩሉ ነገሩ እዩ ነዚ መራሒ ቤተ ክርስቲያንን ነቶም ዝመርሖም ህዝብን ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ኣቦ እቲ ሓደን ብጣዕሚ ዝፈትዎን ወዱ ሂቡና ማለት እዩ ብዙሕ ግዜ ደቂ ሰባት ብፍላይ ሕዚ ዘሎ ትውልዲ ግደ ሓቂ ናብ ዓለማውነት እናተቐየረ ስለ ዝኸደ ካብ እግዚአብሔር ዝፅበዮን ክቕበሎ ዝደልን ክሰምዖ ዝደልን ነገር ምድራውን ናይ ምድሪ ሃፍትን ስለ ዝኾነ እግዚአብሔር ኣምላኽ እቲ ኣዝዩ ዝደልዮ እቲ እግዚአብሔር ኣምላኽ ኣብ ዝሓለፈ ከም ዝበልናዮ ከም ተቢ ኣይቆም ምዕራፍ 4 ቁፅሪ 7 ዝረኣይናዮ እግዚአብሔር ኣብ ሃረር ዝብሎ እቲ ቅዱስ መንፈሱ ኣብ መንፈስና ሓዲሩ ከም መሓድረናን ኣባና ክነብርን ስለ ዝኾነ ናይ እግዚአብሔር ኣቦ ድልየት እዚ ንክኾነልና ደሞ መጀመርያ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ መንፈስ ቅዱስ እቲ ህይወት ናይ እግዚአብሔር ኣቦን ናይ እግዚአብሔር ወልድን ናይ እግዚአብሔር መንፈስ ቅዱስን መፅኡ እንድሕር ኣብ ህይወትና ክሓድር ኮይኑ መጀመርያ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ነቲ ብሰንኪ ውድቀት ምኽንያት ብሰንኪ ሓጢኣት ምኽንያት ዝረኸሰ ማንነትና ብደሙ ክሓፅቦ ስለ ዘለዎ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ህይወቱ ብምሃብ ኣብ መስቀል ወፅኡ ህይወቱ ብምሃብ ህይወት ክህበና ስለ ዝነበሮ ብመጀመርያ ነቲ ሓደ ኢዱ ዝኾነ የማናይ ኢዱ ስለ ዝኾነ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ እዩ ልኢኽዎ እዚ ካብ ኣርያም ዝመፀ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ እንታይ ከም ዝገበረልና እንታይ ከም ዝሰርሐልና ኣብ ህይወትና ክንደይናይ ወሳናይ ምዃኑ
بزي كان السو هيوت زي بلنا مخوانا عند حردات مرحب بيت كريستيان ون نحنا ون حر زي تردينا خلنا بتعم صقامي يزخون نعمنت ويتنا مرحنتنا ايوس كريستوس سي ابي هيوتنا انت ايو غير زبل من على باش تقلل لبيلو خغلصلنا زخلنا مصحف قدوس كفلي فيليبوسيس معراف كلتاو قطري 6 جمير زول حساب انوي انتظريو دس يبلني ويتنا مرحنتنا ايوس كريستوس نانا ندق سبات تايو غيرولنا هذي نزي مراحي ناي سرديس بيت كريستيان مراحي دقيم نتيز تقبل كايون نتيز سمع كايون ذكر إلو خزخاخر الله قويتانا مرحيتنا إيسوس كريستوس انت أي خذكر زلوا زبل نجر من باش شبت زغوانا حساب صموق زبل حساب كتحزن نازخل ناب أفليبوسيس ناب زنبارو كريستيان أب ستحافة ملختي أم معراف كلته بفلاي كاو قصري شدش تجمير زل حساب كم زيبل نسو يبل قويتانا مرحيتنا إيسوس كريستوس نسو ببهريو أملاخ قا أنت خونه نتمعر أملاخ مخانو كم من زعي قصراني بل تملكتو قويتانا مرحنيتنا إيسوس كريستوس كبرنو يخونمو أب سمايات زنبارو خبري أملاخنتو نمنتاي أنا أملاخن دي نمنتاي أنا خبر ندي زقباني أنا نمنتاي بسبات يتصرف نمنتاي بسبات يقطقط نمنتاي بسبات انتو في بحال اللي نمنتاي بسبات يوارد انت يبلي معرى أملاخنا هاللوه ببهريو أملاخ قا انت خونه نت معرى أملاخنتو كم من زعي قصراني زبل مچم قويتانا مرحانيتنا إيسوس كريستوس أبز مدر مصيو زي تقبلو مكرا يلا أم مدري كابزو ترأيو قفعتات أو قصر حدا زسرع قفعن مكران زتقبله قويتانا مرحانيتنا إيسوس كريستوسي نزوي تنكر بزباله مالكو حواريا قدوس باولوس كغلص خلو اب غلاطيا معراف 3 قصر 10 استخنن بكلنا نت مرغم زيولو نو مرغم غوره يبل اب كالاي قرنቶስ معراف 5 قصر 11 كنن بكلنا ول من انت نحنا بو صدق خنكون نت حطيات زيولو نو حطيات غوره يبل كبرن غويتانا مرحيتنا ኢየሱስ ክርስቶስ ይኹንሞ غويتانا مرحيتنا ኢየሱስ ክርስቶስ من انت انا دحنتيلو إتا أملاخنتو معرى أملاخنتو كم من زعخي قصره كله أبانا كبتصح زغبو أزنبرن زبصحن مكرا كله وردت كله تقبل لنا ازي كله خقبل كلو نمنتاي أملاخن دي نمنتاي تصرفنا يبلن نمنتاي توقعنا يبلن نمنتاي تواردنا يبلن حد غزي بطعمي بزقرم ملكعيو نايغويتانا مرحانيتنا ኢየሱስ ክርስቶስ كنحسب كلنا تعقستو وانا خول ناي እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሁንልና ከመይ አይነት ትዕግስቲ ከም ዝኾነ كنحسب كلنا بطعم ዝገርም ሓደ ግዜ አይሁድ ናብነተ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 8 ተኸነንብ ከለና ጋንየን ለካ ዝብል ጸርፊን ይስዎ ጋንየን ዘለካ ሳምራዊ ኢኻ እስካኢሎም ጸሪፎም ጋንየን ዘለካ ሳምራዊ ኢኻ ማለት بآتهم حساب سامراوي ركوسي زي نصوحي كابزت هداق ألا زرعي عليت إسرائيل زي تولده نصوح زي كوناي مالتهم يوم إذا صرف زيهم صرفوا زلوا إتسماين مدرن زفتره كل زجبر كل زخيل أو كل زنبر أملاخ كم ركوس قوات يرموا مالتي سلزي قانين لك خيا أخلومس قانين زلك سامراوي إخاس كام عال بسيحهم مالتي بخالي وجن دمو طرح عليت كان نصوح يكونن نصوح يكون كان طرح يكونس سامراوي مالت بآتهم حساب مصاعتنيا ون زخوناي يا بتاريخ من نبو سامراويان دحري شوعته 221 قدم لته كريستوس ياو مس احزاب زتحاوس زرء سلازو عليت سلازلهم اتم 10 ነገደ ዝነበሩ ነገደ እስራኤል ዝበሃሉ ብምልኦም ብናይ አሶር መንግስቲ ናብ ካሊ ቦታ ተወሲዶም ካልኦት አህዛብ ደሞ ናብ ሰማርያ አምጪ ስለዘቀመጠን ስለስተዳቀሉን መጻተኛታት ኢሎም ይሐስብዎም ስለዝነበሩ አይሁዳዊ ኮንካን የምዝልዎ ዘለው ስለዚህ ንጹህ ይኮንካን በባህሪኻ መጻተኛ አኻ እስራኤላዊ ይኮንካን እንደገና ደሞ ጋኔን ለካ ይለሙ ሓደ ጊዜ ደሞ ለምሳሌ ተአምራት ከውጽ ከሎ ንስኮ በሐለቃ አጋንንት እዩ አጋንንት ዘውጽ ዘሎ ኢሎም ተናገረው ናብነት ሉቃስ ወንጌል ምዕራፍ 11 ቁጥር 10 እንደገና ኸምውን ማቴዎስ ወንጌል ምዕራፍ 12 ቁጥር 28 ከነንቦ ንኽእሊና
እንዲያው ብሉቃስ ወንጀል ክነገሮም ከሎ እንድሕር ደኣ እግዚአብሔር ባጻብዕተ እንድሕር ደኣ እግዚአብሔር ባጻብዕተ እግዚአብሔር ኣጋንንት ዘውጽ ኮይኑሲ መንግስቲ ኣምላኽና ክንቀሪበላ እዩ ነገርዎ እዙይ ናይ መንግስቲ ኣምላኽ ኣብ ምድሪ ምምስራት ምምጻእ እዩ ዘብስር ኣጋንንት ብመንፈስ ቅዱስ መውጻእ ተኣምራት ብመንፈስ ቅዱስ መውጻእ ማለት ስለዚ እዙይ ኩሉ ጸርፍ ክብል ከሎ ተኣምራት ዝሰርሕ ሕሙማን ዝፍውስ ሙታን ዘልዕልሲ ብኣጋንንት ሓለቃ እዩ እስካዕ ምባል ተጸሪፉ ጎይታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ እኳ ዳስ በጣም ከቢድ ዝኾነ መጠንቀቕታት ይብዎ ዘጸረፈ ለአይለ ወልድ ይታደግለቱ ኃጢአቱ ወዘሰ ጸረፈ ለአይለ መንፈስ ቅዱስ ይታደግለቱ ኃጢአቱ በዛ ዓለም ወዘይ መጻ ዓለም ይሉ አብዛ ዓለም እዚ ኮነ አፍቲ ዝመጻ ዓለም ንመንፈስ ቅዱስ ዘጸረፈ ኃጢአቱ ኣይስረየሉን ይሉ በጣም ከቢድ ዝኾነ መጠንቀቕታት ይብዎም ማለት ስለዚህ እንታይ ኢና ንብል ዘለና እዚ እዩ ክዝክር ዘለዎ መራሓ ቤተ ክርስቲያን ብክርስቶስ ዝደሓና ብክርስቶስ ደም ዝተገዛእና ኩልትና ብናይ ክርስቶስ መስቀል ዝደሓና ኩልና ክንዝክር ዝግበአና እዚ እዩ ዘዘኻኽሮ ዘሎ ደጊም ምንባር እዚ ተተቀበልካየን ዝሰማዕካየን ዘክር ይብል ኣሎ ማለት ስለዚህ ንሱ ጥራሕ ኣይኮነን ከም ኣምላኽ ከም እቲ ዘለዎ ብባህሪኡ ኣምላኽ ምዃኑ ማዕራ ኣምላኽ ምዃኑስ ከም ምንዛዕ ጥራሕ ኣይኮነን ቀፂሉ ዘሎ ቁፅሪ 7 ክርኢ ከለና ደሞ እኳ ደኣ ሰብ ብምዃን መልክዕ ባርያ ብምውሳድ ብፍቃድ ንባዕሉ ድኻ ገበረ እዩ ዝብል ስለዚህ ጎይታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ንኣና ክብል ብፍቃዱ ንባዕሉ ድኻ ገይሩ መልክዕ ባርያ ሒዙ መልክዕ ባርያ ማለት ብፍላይ afti ግዜ ንሱ ክልተ ዓይነት ባርነት ነይሩ ወይም ደሞ ናይ ባርያ ግዝኣት ነይሩ እቲ ሓደ እስራኤላዊ ሓደ እስራኤላዊ ባርያ ዝገብረሉ ዝነበረ ከይዲ ነይሩ እቲ खाሊእ ደሞ ሓደ እስራኤላዊ ንኻሊ ኣህዛባዊ ዝኾነ ባርያ ዝገብረሉ ነይሩ ጎይታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ኩሉ ግዜ ስለና ኣብነት ስለ ስልጣን ክንሓስብ ከለና ስለ ክብር ክንሓስብ ከለና መጀመርያ ባርያ ኾኑ ናይ ባርያ መልክዕ ሓዙ መገልገል ኾኑ ክብለና ከሎ በቲ ናይ ካልኣይ ጽንሰ ሓሳብ እዩ ነይሩ በቲ ሓደ ኣይሁዳዊ ንሓደ ኣህዛባዊ ዝኾነ ወይም ደሞ እስራኤላዊ ዘይኮነ ባርያ ዝገብረሉ መንገዲ ማለት እዩ ልክዕ ከመቑሑ ዝቆፅሮ ዝነበረ እዩ ስለዚህ እስካዕ ክንዱ ወፂና እስካዕ ክንዱ ወሪድና ትሕትና ክህልወና ይግብኦ ብመሰረቱ እዚ እቲ ኣብ ቁፅሪ 5 ክርኢ ከለና ብዝሕዝ ዘንቦ ዘለኹ خمزي لي زجمر خمزي قاع أبي إيسوس كريستوس زنبر حساب أباخاتكم ون يهلكم لي زجمر أقولتنا مرحتنا إيسوس كريستوس زنبر حساب إذا حسابه زئيم سبت راح يكونس ناي ملك عبارية محاس بمحاس بمقلقال راح ناي بملك عبارية بمحاس كيكونس نبع على خباده مقبال مع أملاخ النهالوين أملاخ النتو مسؤول النهالوين أملاخ النتو خطك نخال النهالوين قلنا أنا دحنات قبل أنا نمجزاء قبل أنا نفتز نورنايو خبرن بوتان نملاس قبل إذا نابز ملك إذا يوريد قويتنا من حيثنا إيسوس كريستوس نبحلو بعده غيري بالمالد سلازي إذا ينبار أبرأي هو نزت حساس وزر لأن تمرح بيت كريستيان هذا ما تعبر بيت كريستيان وزر خلون كلمة خلون كحاسوان خسر حلون كنورلون زقبع نخالتون كمر حلون كمرلون كسو كلون زقبع قويتنا من حيثنا إيسوس كريستوس كوجيتنا من حيثنا إيسوس كريستوس انتهي كم زتقبلن انتهي كم سمعني سلازم هذا يذكري ولا لا دقي من بعد كم كم استقبل كان كم كم سمع خان ذكري ولا لا مالتي نسوت راح يكونن قدر شو منطقنا نبكلنا دمو نبعل أواردو كسعمود كسعم مسكال تسقيل مماتون تعزز يبل سلازم قويتنا مرحلتنا إيسوس كريستوس أنا دحنت كبل ممات راح يكونن نناي مسكال موت زتعزز خوينه أزي كله قويتنا مرحلتنا إيسوس كريستوس زجورة زل دمو ندك سبعة دحناتيو مبارك قويتنا مرحلتنا إيسوس كريستوس إزينا تقبلنا ناي مسك الموت كافتم ناي كالوت موتات فليز ولا موتي بطعم مرير كفوز بهالموتي ناي وردت كله ورداتي كوميز بلا راويان مرافع 10 تخلتون كنا نبوك لنا قويتنا مرحلتنا إيسوس كريستوس بهاريا قدوس باولس منفس قدوس خجل سألنا خلو كم زي يبل نخلو وردات نعيقو نتي أب قدميو نتي ناي مسك الموت زتعجسه نابغيتنا مرحنتنا إيسوس كريستوس أمتي بلنا نتا أب قدميو زل حقوس قبل ناي مسك الموت زتعجسه نخل وردتنا عقل غيتنا مرحنتنا إيسوس كريستوس كنت أمت كم زلنا هاريا قدوس باولس ينقرنا مالتي سلازي بحفشة انبار
إزي ناي سرديس مراحي أنت أي خذكر زلوا مجمريا أنت أي خمر زلوا أنت أي خفلت زلوا جدابو أنت أيو زبل نجار كر خلنا إزو إيز نجرنا زلوا مالتي إزو إيز نجرنا زلوا مالتي ስለዚህ እንታይ ይባሃል ኣሎ ነዚ ናይ ሰርዲየስ ቤተክርስቲያን መራሒ ዝነበረ ደጊም ከመይ ከም ዝተቀበልካን ከመይ ከም ሰማዕኻን ዘክር ይብሎ ኣሎ ማለት እዩ ዘክር ጥራሕ አይኮነን ምዝከር ሓደ ነገር እዩ ቀፂሉ ዘሎ ደሞ ሓልዎ ውን ይብል ሓልዎ ነዩን ይዝሕልዎ ነቲ ካብ ጎይታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ዝተቀበሎን ዝሰምዖን ነገር ምዝካር ጥራሕ ከይኮነስ ክሕልዎ ኣለዎ ማለት ኩሉ ግዜ 24 ሰዓት ኣብ መዓልቲ شوعت معلته وسمون كل جزء سلقوا مرحلتنا إيش كورس الزجاجر لنا نجر كان حسبن كان ذكرن كمون كان حلوان يزجباء مالتي سلذي أزي جباري بلا الله مالتي مخنياتهم على علي لوي نقحون تبعي ليو سلذي هي أويل كأخذها هي أو تبعي الكهات سواء جن بقى كتر أخذ خاجن موتي خاص الاستفالة سلذي خناك كحخ إلى الله مالتي كما يخناك كحزقل نايمن كحمن جد انت أيو إتي تاينا نقوله خيدين تأيو تناي من كحمان قدي إتقويتنا مرحلتنا إيسوس كروسوس خاف قويتنا مرحلتنا إيسوس كروسوس زتقبلنا زسام النجار كذكرن كحلونا اللو مالتي سلذي تنسه وني ولا تنسه ياو نسها مالتي ياو بمتحف قدس كلاتنا خم نفلتو أنفتو خير كخيل اللو ناي حساب لو تخجبر كخيل اللو بحافشة إتي كم من قد كريستوس كافتي كوجيتنا مرحلتنا إيش كريستوس زتقبلون زسمعون وتي وزن برا من قدي كم اللي سخل اللو مالتي سلذا حد جزء من علاش بتناي زمان نقول أتلنا حد 180 دغري كم اللي سخل اللو كم اللي سخل اللو نعم عرف جزء زخيتنا يرس نعم مبرع جزء كم اللي سخل اللو كم تي أبلوك أسوان جل معرف 10 شدوش تازت أو 10 حمش تستجلس لنا طوفي إذن برا قال عمو أو كتر 30 كلتن ناولو بوتا ملاسيلو زنجرنا ناولو بوتا مليسو نافتي كلنا جروز خونه قويتنا مرحمتنا إيش كورسوس كم اللي سكخل الله مالتي سلذي بزن السحازيو بقر نفتنا هي مجمريا زنبرو ناي كريستوس فقري إجزي أبيهر زجبر له نجر كم اللي سكخل مالتي أنت زي كوين جن يبل كتسيلو زين دحر زي كوينو نزي زتقبلون زسمع النجار ذكيرو كمون حليو دحر تنسيه زي ملس كوين جن قصيل زمص متنققتا يناغر الله مالتي سلازي متنققتا تايو انت زي نقيخا غنا كم سراخ مصكا يبل هو كلاتنا نزي مديا نكاتاتل زلنا سبات هيوتنا نا هيوتنا وننت بعلتنا يكونن هيوتنا كل جزء كمتي أوزي أو كسر حدث تجلس أبيد قويتنا مدحنيتنا يسوع كريستوس يزلوا ويوم دمو خمسة زحلة فزرعينا يو أو رأيه هنس معرف حدا وطري 10 شديش تخطري يخلقهم لتم شو حتى خوا خفتي أبيد قويتنا مدحنيت أبي ما نايد قويتنا مدحنيتنا يسوع كريستوسنا زرعينا يوم مالتي هم زي زبل أبي ما نايت إيدو قبل علو عن ويرد ما يكرتا قطري 10 شدشته بيا ما ناي إيدو شو حتى خوا خفتنا ورا إزبل سلذي كلاتنا أبير قويتنا مرحلتنا يسوع كريستوس يا زلا هيوتنا كمتي أبقولاسي ستصحفه ويم دمو أبتي قويتنا مرحلتنا يسوع كريستوس أبي ما نبؤ تقميت زلوا هيوتنا ويا تصوير هذا اللايبل أبقولاسي اسم عراف سلسته كقطر حد جمر ناس كبر وعتق نبم تهون خلنا نبوك لنا مالتي مويتكم يخمو هيوتكم أب كريستوس أب كريستوس زلوا تصوير الله نصوص جلّس الله جزية حبيركم كتجلّس يخميلو هاريك قدس باولس جليس لنا الله سلذي هيوتنا أبيد جزية أبير مخانا كل جزية كنحسبن بزي كنبرني جبنا ناي مجمر يا قويت أنا مرحيتنا يسوع كريستوس نزم محدر زي ويم دمو نزا أبصر ديس كتما زنبرو كريستيان جلّس الله كلهون أتمشوا حتى خوافتي أب إيدو إيو حزو يترأيوه تنشو حتى خاخبت زلوا إزبل سلازي كمتي أبونا هوريك قدس باولس زنجرنا بخوم عملك إنا خلنا نبر زلنا هوريك قدس باولس كم زيلو تناجيرو فيليبيسيس معراف حد قطري أسران حدا كنا نبر كلنا هيوت مالتنا أي كريستوسي موت دمو ربحي بالهوريك قدس باولس سلازي هيوتنا كريستوسي أب كريستوسي نازل لنا
እንድሕር ዳኣ ካብ ክርስቶስ ሸተቲልና እንድሕር ዳኣ ካብ ኢዱ ወፂና ኮይና ምንም ዝበሃል ፕሮቴክሽን የብልናን ሓለዋ የብልናን ሓልዎ ዝብል ዘለዎ ነዚ እዩ ካብ ኢድ ክርስቶስ ከይትወድቕ እዩ ዝብል ዘሎ ንኡ እዮም ቶም ነቢያት ኢድካ ዘርግሐልና ኢድካ ለኣኸልና ዝብሉ ዝነበሩ ምክንያቱም ሰው በመጀመሪያ ወዲቁ ክበሃል ከለውን ካብ ኢድ እግዚአብሔር እዩ ወዲቁ እቲ ሓደ መግለፂ እዩ ወዲቁ ክበሃል ከሎ ልክ ሓደ ብርጭቆ ካብ ኢድና ወዲቁ ጥዋዕዋዕ ኢሉ ከም ዝስበር ኩሉ ካብ ኢድ እግዚአብሔር ወዲቅና ወፂና ኢና ተሰባቢርና ዝተፈላለዩ ሃይማኖት ዝተፈላለዩ ባህሊ ዝተፈላለዩ ድሕረ ባሕታ ዝተፈላለዩ ተሓሳስባ ዝተፈላለዩ ነገር ክንከውን ዝኽኣልና ካብቲ ሓላዊና ዝኾነን መራሒና ዝኾነን ካብቲ የማናይ ኢድ እግዚአብሔር ናይ ጥንካሬ ናይ ውሕስነት ምልክት ዝኾነ ካብ ኢድ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ስለዝወደቕና ኢና ስለዚ በየነኣ ሰዓት እንተ ዘይነቂሕካ ግና ከም ሰራቂ ክመጽእ እየ በየነኣ ሰዓት ከም ዝመፀካ እውን ኣይትፈልጥን ኢኻ ይብል ስለዚ ንሕና ናብ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ መዓስ ከም እንፅዋዕ መዓስ ከም እንኸይድ ስለዘይ ንፈልጥ ኩሉ ግዜ ካብ ኢድ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ከይንወድቕ ክንጥንቀቕ ክንክእል ኣለና ምክንያቱም ሕዚ ድሕሪ ዝተወሰነ ደቂቃ ይኹን ድሕሪ ዝተወሰነ ግዜያት ህይወትና እንታይ ከም እንኸውን እንፈልጠሉ ተኣምር በምንም ተኣምር የለን ህይወትና እንፈልጠሉ ሓደ መንገዲ እንተ ደኣ ኣብ ኢድ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ እንተ ደኣ ሃሊና ኮይና ኢና ህይወትና ክርስቶስ እንተ ገይርና ኢና ከምቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ገላትያ ምዕራፍ 2 ቁጥሪ 20 ዝገለጾ ማለት እዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ከምዚ ይብል ኣነ ምስ ክርስቶስ ተሰቒለ እየ ሕዚ ኣነ ይኮንኩን ዝነብር ዘለኹ ክርስቶስ የፋይ ዝነብር ዘሎ ይብል ስለዚ ህይወትና ብምልኡ ኣብ ኢድ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ምዃኑን ዘይምዃኑን ተዘይረጋጊፅና ህይወትና መዓስ ከም እትውሰድን ናበይ ከም እትኸይድ እንፈልጠሉ ተኣምር የለን ስለዚ ኩሎም ግዜያት ከምቲ ኣብ መጽሓፍ ቅዱስ ዝገልጸልና ኣብ ኢድ እግዚአብሔር ረቦ እዮም ዘለው ስለዚ እግዚአብሔር ደሞ መዓስ ከም ዝፅውዕና ዝፍለጥ ነገር የለን ንሱ ኣብ ዝደለየ ግዜን ኣብ ዝፈቐደን ግዜን ይፅውዓና መፍትሒኡ እንታይ እዩ ኣብ ላዕላይ ነጊሩና እቲ ካብ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ዝተቀበልናየን ዝሰማዕናየን ምዝካር ምሕላውን ምንስሐውን ሰለስተ ነገራት ይነገርና በቲ እቲ ካብ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ዝተገበረልና ሁሉ መጀመርያ ምዝካር ዘኪርና ምሕላው ካብኡ ደሞ እንድሕር ደኣ ምናልባሽ ዝተንጠባጠበ ነገር ተሃሊና ደሞ ኣንፈተና ኣስተኻኺልና ምምላስ ንስሓ ምእታዊ ዘለና ሓሳብና ምቕያር ካብ ዓለማዊ ማንነት ካብ ኣህዛባዊ ማንነት ካብ ናይ ስጋዊ ማንነት ናብ መንፈሳዊ ማንነት ናብ ናይ እግዚአብሔር መንግስቲ ናብ ኢድ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ምምላስ እዩ እዙይ እንተገርና ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ኣብ ዝመፀ ይምፃእ ምንም ዘጭንቕ ነገር የብልና ኩሉ ግዜ ከምቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ዝነገረና ድልዋት ኮይና ኢና ንነብር ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ከምዚ እዩ ዝብል ኣብ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 5 ንሕና ይብል ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ካብዚ ሰውነቱ እዙይ ተፈሊና ምስ ጎይታና ምስ መድሓኒትና ምስ ኢየሱስ ክርስቶስ ክንነብር ኢና ኢልና ብትብዓት ንናገር ይብል ንሕና ካብዚ ሰውነቱ እዙይ ተፈሊና ካብዚ ህይወት እዙይ ማለት እዩ ምስ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ምንባር ይሕሸና ኢልና ብትብዓት ንናገር ክርስቲያን ከምዚ እዩ ዝብል ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ንሰው ዝፈቐዶ ይምፃእ ናይ ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ምምፃእ ኣይኮነን ብዋናነት ከግድሰና ዝግባእ ንሕና ሀዚ ዘለና ህይወት ብጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ዝምራሕ ድዩስ ወይስ ኣይኮነን ዝብል እዩ እቲ ዝተቐበልናየን ሰማዕናየን ነገር ሒዝና ኣለና ዶ ንዝክር ኣለና ዶ ንሕልዎ ኣለና ዶ እዩ ዋና ከግድሰና ዝግባእ ልኡኽተና ዝተዋሃበና ልኡኽቶ ኣብዚ ምድሪ ንፍፅም ኣለና ዶ የለናን ዝብል እዩ ሓደ ግዜ ናይ እግዚአብሔር ፀዋዕ ብጣዕሚ ዝገርም እዩ ኩላትና ከም እነሳውሶ ንኣብነት ሕዚ ዝፅሓፈልና ዝራእየ ዮሃንስ ዝፅሓፈልና ወላዲና ቅዱስ ዮሃንስ ወንጌላዊ ሓው ያዕቆብ ህይወት ክርኢ ከለና ተመልከቱ ናይ መጀመርያ ካብቶም 12 ደቀ መዛሙርት ናይ ክርስቶስ እቲ ናይ መጀመርያ ናብ ክርስቶስ ዝተሰብሰበ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 12 ከም እንንቦ ሐዋርያ ቅዱስ ያዕቆብ እዩ ሓውን ዮሃንስ ማለት ብቀረባ ምክንያቱ እቲ ዝግብኦ
بت جويتنا مدحتنا يسوع كريستوس زهاوته الأخوة فتصيمو أفت جويتنا مدحتنا يسوع كريستوس زس أوع جزية نا جويتنا مدحتنا يسوع كريستوس تسوسيبو خيرو نفت زحش عالمن كم تهارك قدس باولس نا خدي حشنا يلو بتوعز تناغرو نفت زحش عالم نا جويتنا مدحتنا يسوع كريستوس نبي مان إجزي أبيه ربو خيرو كان الأخت أصله زي ود أدمو نزحزن المهارة لنا نزحزي زتجلس لنا مستيرن نخجلس لنا دمو نيو هالناس دمو أسكعمي تعامل الكوابت نحوه سلزة تحدى قدي مخيدو تحدى دمو دحيرو خيدو أفت مخاد ناي قويتنا مرحنيتنا يسوع كريستوس فقادي سلزي يوحنس وانجلاوي أفت قويتنا مرحنيتنا يسوع كريستوس الأخت خاودي خاخا نباين عز ولا جزية خيدو حاوي أيقو دمو قدي مخيدو مالتي أزوينا أجزي أفير سراحي سلازم نحنا نفلت قلو تأمر يلا أنا خقد سنان كأن قنان زقبوا كل جزء يتي كم تم بوتاتنا لو أختي ودي أدو سريحة اللهوي هرق بس باولوس كوم إزباله أنا حزي وياي ودي اللهو وياي ودي اللهو هايمانتي ون حلي اللهو سلاز حزت صدين زلو ناي أكل الصدق يبل ناي ترحونه يكونن يبل كم توم كماي قويهم هايمانتهم حليهم زنورو ناعتهم ون ناي أكل الصدق يصبيهم ولا يبل أبكال قرنتوس معرف 4 قصر شمون تخنا نبكلنا مالتي سلازي نحنا هايمانتنا ده حلينا لنا قويانا ده ودينا لنا زبل نجار يخش الناس قبوا مالتي انت زي كوين جن أبكالي عالم اندحر حلينا أبناء كالي عالم قويان اندحر حلينا أبناء كالي أنا عالم تأتان قويان اندحر حلينا جن قويت أنا مدحتنا يسوع كريستوس بيانا ساعات كم زمت سلازين فلتو حدقة كود كأنه خيلي مالتي